صبح کان چانهن جي سيوا ڪندي ٿي رهي ڀائي 40 دفعا چانهيون ٺاهي آئي آ ڪوئي نه ٿو ٿڪجي امان جي در تي سيوا ڪندي. آج بڙا هي پيارا دن 61واں ادياپن اوسر جس ڪي آج سماپتي اب هوني جا رهي هي. هل ادياپن اوسر ڪي يي ادياپن مهوتسو ڪي سماپتي هوني جا رهي هي تو هم زياده نهين ڪهين گي بس صرف اتنا هي ڪهه ڪي بات سماپت ڪرين گي ان کان پوء پلو پائينداسين اسان تو جو جو ڀوليناٿ ڪي دربار ۾ کڙا هي دونو هاٿ اچا لي اٺا لي دونو هاٿ اونچا ڪر ڪي ڪيا ڪهتي هين آج ڀوليناٿ ڪي دوار پي جو اٺائي دونو هاٿ. آج ڀوليناٿ ڪي دوار پي جو اٺائي دونو هاٿ آپ پڪڙ لينا ميري بابا ان ڪا هاٿ اور جو بولي جو بجائي تالي جو بجائي تاڙي ته وڄايو ڪي دفعو ها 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 جو بجائي تالي ان ڪي سدا رهي ديوالي اور جو مچائي بم بم ڀولي ڪا شور هر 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 مهاديو جو مچائي هر هر مهاديو ڪا شور ڪڀي نه رهي ڪمزور هر هر. آئيي مل ڪر اب ڀولي ڪي بابا ڪي ايڪ بابا ڪي ايڪ ها ها ٻڌايو ٻڌايو. اور منهنجي ميا منهنجي ماتا رڪمڻي ڏي تنهنجو احسان مان ته لاهي سگهندس ڪينڪي گڻ ڳائي سگهندس ڪينڪي ڇو ته ننڍڙي آهي زبان لکي به سگهندس ڪينڪي او تو ته بيحد جو بيان چاهي سر ڪيان قربان ته به ڪسر ڀايان ڪيتري. اي منهنجي ماتا رڪمڻي ديوي اي منهنجي ماتا تون منهنجي ڀاڳ وڌاتا اي منهنجي ماتا رڪمڻي ديوي اچن جي آش ڪري تو وٽ گهوٽ گهڻا ٻيا به ياتر ڏيهه ۾ تو ۾ مرد مڙيا ٻيا جوشي جڳ گهڻا تون ته قائم آهين ڪل جڳ ۾ قائم آهين ڪل جڳ ۾ قائم تنهنجا ڪم اتاري ارواح کان منهنجا غم لاء جي غم هاڻي سي پڻ تنهنجا ڪم جو پلڪ ۾ پورا ڪرين هي منهنجي ميا ٻڌو تم ڀڳت تاريا اٿئي. ٻڌو ٿم ڀڳت تاريا اٿئي، مون کي تاري ته مان سمجهان. ڌني جو کيت پوکايئي، ميرا بک کان بچايئي، ٻنهي جا ڪارج ڪيا اٿئي. اسان جي ڀاڙي ٿي پپلال جو ڪارج سواري ته مان سمجهان. هي منهنجي ماتا رڪمڻي ديوي. اسان جي ڀيڻ هيري، هير، هير جو ٻيو پلئه آ. هي منهنجي ماتا رڪمڻي ديوي، توهان جي داسي، توهان جي داسي، امان جي داسي ڀيڻ هير. واه واه، هي منهنجي جڳ، هي منهنجي ماتا رڪمڻي ديوي، هير جا به جهنڊا جهولائجو. هن کي به گهمائجوس. هي منهنجي جڳدمبي مئيا، هي منهنجي ماتا رڪمڻي ديوي. ڇو ته داتا تون نه ڇڏي. جيان تنهنجي آسري، سڀئي پاڙون سور جون هڪ لحظي منجهه لٽيج، هڪ تون نه مون مٽيج، ٻيو ملڪ مٽيو تان گهوريو، ملڪ مٽيو تان گهوريو، ملڪ مٽيو تان گهوريو. آيو لال سڀئي چئو جهولي، بول ماتا رڪمڻي ديويء ڪي. آيل سڀني مهمانن کي، شنڪر ڀوليناٿ ڪي. سڀني ڀائرن ڀينرن کي، اسان جي ديپڪ لال کي، اسان جي ڀيڻ هير کي واڌايون امان جي ورسيء جون، امان جي ميلي جون، امان جي ميلي جون. اور چلتي چلتي. ڀاٽيا پريوار سدائين وڌن ويجهن. سڀني کي. لالواڻي پريوار اسان جو تلريجا پريوار سدائين وڌن ويجهن. اسان جو پريوار سدائين وڌن ويجهن. ڪپلا هن جو پريوار. مهر ڪجو. ڌنوشڌاري پريوار. جيڪي به سدائين آيا ملي ڪري پريوار. هيم جي ماتا رڪمڻي ديوي اسان جي راج ماکيجا جو پلو ان جي به رهجي اچي. هن سان گڏ هن غريب جي به رهجي اچي. وجي لالواڻيء جو پلو. منواڻي پريوار جي به رهجي اچي هيم جا داتار. گنجن جلدي جي شادي ڪرائڻ جو. بلڪل بلڪل هيم جي جڳ هيم جي ماتا رڪمڻي ديوي اسان جي ڀيڻ گنجن جو به ڪارج ڪجو کوليو ماتا رڪمڻي ديوي ڪي. اور اب انت ۾ چلتي چلتي جئي ڀوڄواڻيء جو پلو منهنجا لال سائين منهنجي ماتا رڪمڻي ديوي ديا جي نظر ڪجون مهر جي نظر ڪجون انت ۾ چلتي چلتي. आज माता रुक्मणी देवी सामाजिक संस्था की ओर से मैं ये मैसेज देना चाहता हूँ कि भाग्यवान है हम लोग उल्हासनगर वासी, जहाँ माता रुक्मणी देवी जी की तपोभूमि पूजा स्थल माता रुक्मणी देवी आशुतोष महादेव मंदिर है। और नसीब वाले हैं हम सब जिन्हें हमारे शहर के लाडले, ये मैं अपने दिल से कह रहा हूँ और कुछ लिखकर लाया हूँ उनके लिए कि हमारे शहर के लाडले श्रवण कुमार साईं दीपक रोहिड़ा जी, इनका हमें सानिध्य मिला है, जिन्होंने परम पूज्य माता रुक्मणी देवी जी की ज्योत को न सिर्फ उल्हासनगर में बल्कि पूरे भारतवर्ष में, यहाँ तक कि देश विदेश में भी माता रुक्मणी देवी सामाजिक संस्था की ज्योत को उजागर करके रखा हुआ है। मैंने अपनी आंखों से देखा है, जब हम कई जगह पर टूर पर गए थे, गुजरात में भी गए थे, भावनगर, वेरावल, बनारस, काशी, कोटा, अलग अलग जगह पर, इलाहाबाद, अलग अलग जगह पर हम गए, जहां पर हमने खुद अपनी आंखों से देखा कि साईं दीपक रोहिड़ा जी के बड़े बुजुर्ग, इंदौर, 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 बिल्कुल बिल्कुल, जहां पर विजय भाई भी हमारे साथ थे, हमने देखा, यस यस, माता रुक्मणी देवी जी की जगाई हुई उस ज्योत को शहर शहर लेकर जा रहा है ये श्रवण कुमार, हमारे साईं दीपक रोहिड़ा जी। और हम देखते हैं कि बड़े बुजुर्ग भी इनके पैर छूते हैं, लेकिन ये दासों के दास हैं, श्रवण कुमार हैं, वो माँ की भी पूजा करते थे। और आज कई ऐसे बुजुर्ग हैं जो बड़े हैं, निसहाय हैं, उनकी ये सेवा करते हैं, उनका आशीर्वाद लेते हैं। माँ चौधरी न हंसकर सीखे हैं न रोकर सीखे हैं, हमने जो कुछ भी थोड़ा सीखे हैं माता साहब के होकर सीखे हैं। भैया क्या बात है, केॾो बि कोई बि चए, मां त हिक हिक खे मूंखे उम्मीद आई चवंदा आहिनि तव्हां झुको न, पर मां छा चवंदा आहिनि ख़बर अथव, जेको अचे थो न नंढो आहे या वॾो आहे, प्रकाश उमिरि में, पर अम्मा जे दर ते अचे थो मुंहिंजे लाइ बिल्कुल। इसलिए आज इस कार्यक्रम की यहीं पर हम समाप्ति करते हैं। स्वर्ण जयंती उद्यापन महोत्सव, आप सभी को ढेर सारी शुभकामनाएं। 16 सोमवार भगवान भोलेनाथ जी के मनसा वाचा व्रत के उद्यापन की सभी शहर वासियों को हार्दिक हार्दिक शुभकामनाएं। बाबा भोलेनाथ के चरणों में, माता रुक्मणी देवी सामाजिक संस्था की ओर से माता रुक्मणी देवी के चरणों में सभी शहर वासियों के लिए हम शुभकामनाएं मांगते हैं। सभी सुरक्षित रहें, खुश रहें, जहां रहें आबाद रहें और हमेशा भक्ति में रहें। मेले के हमारे इस जो सुनहरा मेला आपको दिख रहा है ना, इन्हें के सजावट सुहिणो करण हमारे मेले के आज के अध्यक्ष वो है हमारे श्री प्रकाश तलरेजा जी। जोरदार, क्या बात है, जोरदार तालियां प्रकाश भाई के लिए। और कैमरा के माध्यम से।